خير الخلق ڪلهم. رب العزت کان دعا آهي الله سائين سائين غلام قادر صاحب جن جي محنت کي ۽ ديگر سائين جي ساٿين جي محنت کي ۽ معاونين جي محنت کي قبول فرمائي. رب ڀاء عبدالرؤف ايڪو سائونڊ واري جي محنت به قبول فرمائي. الله تبارڪ و تعالي قرآن جي انهن ٻنهن آيتن جي اندر پنهنجي حبيب جون پنج صفتون بيان فرمايون آهن، شاهد، مبشر، نذير، داعي الي الله، سراج منير. پنجن ئي صفتن تي ڳالهايان سڄو ڏينهن گذري ويندو ڳالهائي نه سگهندس. منهنجو قائد سنڌ محترم اچي رهيا آهن تنهن جي ڪري مختصر وقت ۾ ڳالهه ڪندس. هڪڙي صفت سراج، الله سائين پنهنجي حبيب کي قرآن ۾ سراج چيو اٿس، سراجا منيرا، سراجا وهاجا، وجعلنا الشمس سراجا، سراج جي معنيٰ سج به ايندي آ، ٻرندڙ ڏيئو سج آ. الله تبارڪ و تعالي پنهنجي حبيب کي، حبيب جي دين کي سج سان تشبيهه ڏني آهي. اچو ته ان تشبيهه جي مطابق ڪجهه ڳالهيون عرض رکون. الله تبارڪ و تعالي پنهنجي حبيب کي، حبيب جي دين کي سج سان تشبيهه ڏني اٿو. فرمائي وداعيا الي الله باذنه وسراجا منيرا. الله سائين پنهنجي حبيب کي حبيب جي دين کي سج سان تشبيهه ڏني اٿو. سج جي روشني پوري دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پهچندي اٿو. ڀل جان ڪو ڪوٺي ۾ لڪڻ چاهي پوء به روشني پهچندس. سج جي روشني دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پهچندي اٿو. اهي سهڻي نبي جو دين ۽ قرآن دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پهچي ويو اٿو. الله اڪبر سج دنيا جي بلند ترين شيء اٿو. جيڪڏهن ڪو چنڊ تي پهتو آ ڪهڙي قسم جو ڪمال اٿس. چنڊ ته 5 لک ميل تقريبن پري ٿيندو. سج دنيا جي بلند ترين شيء اٿو. الله سائين پنهنجي حبيب جي شان کي سج سان تشبيهه ڏني اٿو. سج ڪروڙين ميل هن ڌرتي کان پري اٿو. تشبيهه ڏئي معنيٰ هي انداز ٿيو جيئن اڄ تائين ڪوئي ماء جو لال نه سج کي پهتو آ نه قيامت تائين پهچي سگهندو. اهڙي طريقي سان ڪوئي ماء جو لال نه سهڻي مدني جي شان کي اڄ تائين پهتو آ نه قيامت تائين پهچي سگهندو. تڏهن رب قرآن ۾ پنهنجي حبيب جو مرتبو ڏس بيان فرمايو آ، فرمايائين ولسوف يعطيک ربک فترضيٰ. الله سائين پنهنجي حبيب جو اهو مرتبو رکيو آ، سهڻا دنيا ۾ به مان رب توسان به راضي، تنهنجي يارن سان به راضي، تنهنجي پيارن سان به راضي، ولسوف يرضيٰ توسان به راضي، تنهنجي صديق سان به راضي. الله اڪبر فرمائي ولسوف يعطيک ربک فترضيٰ اي سهڻا جيسين تائين تون راضي نه ٿيندين تيسين تائين مان رب توکي ڏيندو رهندس. مان الله تو حبيب کي ايترو ڏيندس ايترو ڏيندس جو تون راضي ٿي ويندين. ڪاٿي فرمائي ورفعنا لک ذڪرک. منهنجو قائد سنڌ پهچي چڪو آ توجه ڪريو. نعري تڪبير الحمدلله اسان جا مهمان خاص حضرت مولانا محمد امجد خان صاحب پهچي چڪا آهن سمورا دوست پنهنجي آيل مهمان جو استقبال ڪن نعري تڪبير مجموع ڪافي آواز بلڪل ٿڌو آ. نعري تڪبير آيو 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 حضرت مولانا محمد امجد خان علامه راشد خالد محمود سومرو قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان آيو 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 اسلام اسلام اسلامي انقلاب اسلام نعري تڪبير. ويهي رهو سڀ قائدين جو ويهي رهو دوست ويهي رهو مهرباني جزاڪ الله. الله سائين پنهنجي حبيب جو شان ڪيڏو بلند فرمايو اٿو. فرمائي ورفعنا لک ذڪرک. الله سائين فرمايو منهنجا سهڻا نبي جتي مان رب جو ذڪر ٿئي ٿو محمد جو ذڪر. فرمائي تڪبير ۾ ڪلمي ۾ نمازون ۾ اذان ۾ هي نام الٰهي سے ملا نام محمد. الله رب پنهنجي حبيب جو ڪيڏو شان بلند فرمايو اٿو. قرآن کان سهڻي حبيب جو شان ٿا پڇ، چهري جي باري ۾ پڇنديس، قرآن چوندو والضحيٰ، زلفن جي باري ۾ پڇنديس، قرآن چوندو والليل اذا سجيٰ، خدا جي محبت جي باري ۾ پڇنديس، قرآن چوندو ما ودعڪ ربڪ وما قليٰ، حضور جو سينو پڇنديس، قرآن چوندو الم نشرح لڪ صدرڪ، پٺي حضور جي پڇنديس، قرآن چوندو الذي انقض ظهرڪ، قرآن کان حضور جو آواز پڇنديس، قرآن رسيلي يا ايها الذين آمنوا لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي. رب ٿو فرمائي مون کي محمد جو آواز ايڏو پيارو آ جو جڏهن منهنجو سهڻو نبي ڳالهائي ڪنهن جو آواز به منهنجي حبيب جي آواز کان مٿي نه ٿيڻ گهرجي. آواز پڇندي قرآن چوندو وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ. زبان صرف محمد جي هوندي اٿو، ڪلام رب جي ذات جو هوندو اٿو. مرتبو پڇ قرآن کان الله اڪبر رب سڀني نبين کي نبوت ڏني پر سڀني کي عالمي نبي ڪونه بڻايو، عالمي نبي سهڻو محمد فرمائين تبارڪ الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا. الله سائين ٻين نبين کي به نبوت ڏني پر عالمي نبي سهڻو محمد اٿو. الله سائين 313 رسول بڻايا پر پوري دنيا جي لاء رسول سهڻو محمد اٿو. فرمائي اني رسول الله اليڪم جميعا وما ارسلناک الا کافة للناس بشيرا ونذيرا. عالمي رسول سهڻو محمد اٿو. الله سائين ٻين نبين کي به دين ڏنو پر ڪامل دين سهڻي محمد جو اٿو. اليوم اڪملت لڪم دينڪم واتممت عليڪم نعمتي ورضيت لڪم الاسلام دينا. رب ٿو فرمائي ڪامل دين مان خدا جو پسنديده دين اسلام تھ الله سين نبوت رسالت ٻين نبين کي به ڏني پر ختم نبوت جو تاج رب سهڻي محمد کي ڏنو فرمائي ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. الله سائين جو فضل ٻين نبين تي به پر سڀني کان وڌيڪ سهڻي محمد تي فضل اٿو. وڪان فضل الله عليڪ عظيما. رب سڀني نبين کي قوم ۽ خطي ۽ شهر جي لاء موڪليو. الله سائين سڀني کي رحمت بڻائي موڪليو پر جهانن جي لاء رحمت رب صرف پنهنجي حبيب کي بڻائي موڪليو اٿو. فرمائي وما ارسلناک الا رحمت للعالمين. الله اڪبر هر نبي پنهنجي قوم خطي جي لاء رحم دل هو پر الله اڪبر وٺڻ مهر جي سائين غلام قادر سائين عبدالحليم جن جي ڪانفرنس ۾ اچڻ وارو سڀ نبي پنهنجي قوم جي لاء رحم دل آ پر سڀني کان وڌيڪ امت جي لاء رحم دل ڪرم دل شفيق دل رحيم دل ڪريم دل جيڪڏهن نبي آ ته تنهنجو منهنجو سهڻو محمد اٿو. فرمائي لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. الله سائين ٻين نبين کي به نيڪين تي اجر ڏنو پر سڀني کان وڌيڪ دنيا جي پوري انسانيت کان وڌيڪ اجر سهڻي محمد جو اٿو. توجه ڪر ته ڳالهه ختم ڪرڻ تي اچان. نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غير ممنون. اي منهنجا سهڻا نبي پوري دنيا جي انسانيت ۾ تو محمد جو اجر مان وٽ اڻ کٽ آ. سڀ نبي اخلاق وارا ها، وطن مال جي ڪانفرنس ۾ اچڻ وارو سڀني کان وڌيڪ اعليٰ اخلاق جو مالڪ منهنجو سهڻو محمد اٿو. فرمائي وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. رب فرمايو اعليٰ اخلاق جو مالڪ منهنجو سهڻو محمد اٿو. الله سائين اهڙو شان بلند ڪيو. دنيا جي مشرق جي آخري ملڪ ۾ آذان شروع ٿيندي آ. پوري دنيا ۾ جيسين تائين آذان حرمين شريف ۾ ويڻ آخر آذان پوري ٿيندي آ. وري صبح جي آذان کان بعد وري ظهر جو وقت شروع ٿيندو آ. الله اڪبر مشرق کان جتان شروع ٿيندو آ هلندي هلندي آخر وڃي حرمين ۾ وري آخري آذانيون اينديون اٿو. پنجئي وقت نمازن جي آذان چوويهه ئي ڪلاڪ سڄي دنيا ۾ هلندي اٿو. اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله. الله جي توحيد جو ذڪر به دنيا ۾ 24 گهنٽا اٿو. سهڻي محمد جي رسالت جو ذڪر به دنيا ۾ 24 گهنٽا اٿو. الله اڪبر واھ سهڻا نبي تنهنجي رب عجيب تشبيهه بيان ڪئي آ. توجه ڪر اختتام تي وڃان ٿو سبق ياد رکجان رب پنهنجي حبيب. حبيب جي دين کي سج سان تشبيهه ڏني اٿو. سج پراڻو ڪونه ٿيو اٿو. 1441 سال گذري ويا اٿو. نه نبي سائين جو دين پراڻو ٿيو اٿو، نه قرآن پراڻو ٿيو اٿو. ٿيو آ سائين پراڻو؟ جيئن 1441 سال پهريون قرآن ۾ اثر هو، اڄ به ساڳو قرآن ۾ اثر اٿو. ٻه ماني نه کاء، دل کي بي سڪوني ٿيندئي. هاضمي درست ڪرڻ جي لاء ڊاڪٽر ڳولي ڏي. 1441 سال گذري ويا اٿو، قرآن پڙهبو رهي پيو، امت جو ڍؤ ئي ڪونه قرآن مان ٿئي پيو. ڇو جو رحمت آ، رحمت مون ڍؤ ڪيئن ٿيندو؟ رحمت شاهه رب جو قرآن ٿو، فضل شاهه رب جو قرآن ٿو. قل بفضل الله وبرحمته، رب ٿو چئي قرآن منهنجو فضل ٿو، قرآن مان رب جي رحمت ٿو. فبذلک فليفرحوا، منهنجي فضل ۽ منهنجي رحمت تي خوش ٿي. هو خير مما يجمعون سڄي زندگي جيڪو مال گڏ ڪيو ٿي قرآن انهي مال کان بهتر اٿئي. فرمائي وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. رب ٿو فرمائي قرآن شفا اٿو قرآن رحمت اٿو انما المؤمنون الذين اذا ذڪر الله وجلت قلوبهم جڏهن رب جو نالو ذڪر ٿيندو آ مؤمنن جي دل ڏڪي ويندي آ واذا تليت عليهم آياته زادتهم ايمانا رب ٿو فرمائي جڏهن منهنجو قرآن پڙهيو ويندو آ مؤمنن مردن ۽ عورتن جو ايمان تازو ٿي ويندو اٿو. ايمان تازو ٿئي پيو سائين. دنيا فتنن فسادن ڪفر شرڪ نفاق جي انڌيرن جو گهر اٿو. الف لام را ڪتاب انزلناه اليک لتخرج الناس من الظلمات الي النور قرآن نازل ئي رب ان جي لاء ڪيو آ تان جو انهن سڀني انڌيرن کان ڪڍي روشني جي طرف انسانيت کي آڻي قد جاءڪم من الله نور وڪتاب مبين. قرآن سراپا روشني اٿو، جيئن دنيا جي انڌيري کي بچڻ جي لاء روشني جي ضرورت آ، تيئن دنيا حقيقت ۾ فتنن جو به گهر اٿو، فسادن جو به گهر اٿو، شرڪ ڪفر نفاق جي به بوء اٿو. انهن سڀني مصيبتن جي جنجل کان الله اڪبر بچائڻ واري روشني قرآن اٿو، سڪون ڏيڻ واري شيء قرآن اٿو. تڏهن فرمائي الذين آمنوا وتطمئن قلوبهم بذڪر الله. ڏس منهنجي قائدين کي الله سائين ڪهڙو سڪون ڏنو اٿن. ماڻهو سائين ٿورڙي پريشاني ايندي آ ڪي خودڪشي ڪندا اٿو، ڪن جو دماغ آئوٽ ٿي ويندو اٿو. سڀ کان وڌيڪ جيڪڏهن اڄ آزمائش ۾ آهن منهنجا قائدين آزمائش ۾ اٿو، منهنجا علماء آزمائش ۾ اٿو. رب جي قرآن جي طاقت سان سڀني کان وڌيڪ سڪون وارا اٿو. الله اڪبر سڪون ئي سڪون اٿن زندگي ۾ ڪائي پريشاني نه اٿن. جهڙي مهل منهنجي قائد محترم الله اڪبر قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان دامت برڪات العاليه جڏهن به تون منهنجي قائد جي چهري کي ڏسندين نه خدا جو قسم توکي مرڪندي نظر ايندو. پوري دنيا جي دشمنن جون منهنجي قائد ۾ نظرون هن پر منهنجي قائد کي ڪا ڄڻو ڪل ئي ڪونهي ڪا. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان علامه راشد خالد محمود سومرو حضرت مولانا. الرحيم يسبني فقلت له لا يؤلمني. هڪڙي ڪميني وٽان گذريم، اهو گهٽ وڌ ڳالهائي پيو. پوء مان چيم اهو منهنجو ارادو ڪري ئي نٿو پيو، منهنجي لاء نٿو چوي، اهو بڪواس ٿو ڪري. اذا اتتک مذمتي من ناقص فهي شهادة لي باني ڪامل. اهي اهي سبق آهن جيڪي ٺيڙهي ۾ مان استادن وٽ پڙهيو هوم، سائين مير محمد وٽ. اذا اتتک مذمتي من ناقص، تو جهڙي ناقص جاهل. قرآن و حديث جي دشمن کان جيڪڏهن منهنجي قائد جي باري ۾ گهٽ وڌ الفاظ نڪرن ٿا، اها ئي ته شاهدي آ ته منهنجو قائد ڪامل آ. پوري شرط. تون چئين ٿو ته مولانا چوڻ غلط آ، توکي وزيراعظم چوڻ صحيح آ، توکي مسلمان چوڻ صحيح آ. ننڍڙو ٻار خدا جو قسم اٿاريو سائين منهنجا محترم. اٿاري ڪري هن لائوڊ اسپيڪر تي لائوڊ ڏيوس، ان کي چئو ته چئو خاتم النبيين. رب جو قسم کڻي چوان ٿو ته هڪ ئي دفعي چئي ويندو خاتم النبيين. هن جو ايمان ايترو ڪجهه هجي ها ته ٽي مرتبا اهو لفظ چيو اٿئين، چئي نه سگهيو ها. پوء مان ڇا چوان، توهان پاڻ ٻڌايو ڇا چوان؟ منهنجي قائد کي ته مولانا چوڻ اڃا تمام ٿورڙو لفظ اٿو. منهنجي قائد کي ولي ڇو نه چوندو آهان؟ منهنجي قائد کي غوث ڇو نه چوندو آهان؟ منهنجي قائد کي ولي ابن ولي ڇو نه چوندو آهان؟ منهنجي قائد کي وقت جو ابدال تون ڇو نه چوندو آهان؟ ابدال چئيس. مان ننڍي هوندي پڙهيو آهيان علامه شهيد ڊاڪٽر خالد محمود سومري رحمة الله عليه وٽ. منهنجو روحاني پهريون ابو اهو آهي. اتي پڙهيو آهيان، اتي مسجد ۾ آذانيون ڏنيون آهن. منهنجو قائد سنڌ علامه شهيد ڊاڪٽر خالد محمود سومري رحمة الله عليه چوندو هو، پٽ توهان منهنجي قائد کي دشمن کي صرف للڪاريندي ڏٺو آ. الله اڪبر مان پنهنجي قائد کي رات جو مصلي وڇائي پنهنجي رب کي ريجهائيندي به ڏٺو آ. ولي ٿي منهنجو قائد وقت جو غوث ٿي قطب ٿي ابدال ٿي فخر ڪر. الله بيت الله جو امام به جنهن کي امام ٿو بڻائي سائين. بيت الله جي امام کي منهنجي قائد چيو قدم يا شيخ اڳي جو سائين نماز پڙهايو لا قدم يا شيخ انت امامنا توهان اڳي ٿي ڪري اسان جي امامت ڪرايو. الله جنهن جو ڪعبي جي امام جو جيڪو امام آ چئون اهو اسان جو امام آ. چئو انشاء الله 26 مارچ تي اسان تيار هون. ته مان ڳالهه ختم ڪيان قائدين جي موجودگي ۾ حائل ٿيڻ نه چاهيان. الله اڪبر رب پنهنجي حبيب کي حبيب جي دين کي سج سان تشبيهه ڏني اٿو جيئن سج جي روشني پوري دنيا ۾ پهچي وئي. سهڻي محمد جو دين قرآن به پوري دنيا ۾ پهچي ويو اٿو. سج جي روشني جي هوندي ٻي روشني جي ضرورت ڪونه اٿو. سهڻي مصطفيٰ جي دين ۽ نبوت جي هوندي ٻي ڪنهن دين ۽ نبي جي به ضرورت ڪونه اٿو. جيڪڏهن سج جي روشني جي هوندي ڪوئي ٻي روشني اپنائيندو ته ان کي ننڍو ٻار به پاڳل چوندو آهي، چريو چوندو آهي، بيوقوف چوندو آهي، نادان چوندو آهي، احمق چوندو آهي. سهڻي نبي جي دين ۽ نبوت جي هوندي جيڪڏهن ڪوئي قاديانو قادياني ڪتو نبوت جي دعويٰ ڪندو ان کان وڌيڪ ٻيو ڪو لعنتي نه اٿو. سج جي روشني جي هوندي ٻي ڪنهن روشني جي ضرورت ناهي، حضور جي دين ۽ نبوت جي هوندي ٻي ڪنهن دين ۽ نبوت جي ضرورت به ناهي. سج ڪلهه به هو، آخري تشبيهه ٻڌ، سج ڪلهه به هو، سج اڄ به آهي. سج جي عمر ٻڌايو، اٿي بيهو سڀني کي چئلينج آ، سج جي عمر ٻڌايو سائين. ٻڍي ٿي نه ٻني روڪو ٿو نه سج ان ٻنيء مٿان ٻج ڪيئي هاريندڙ هليا ويا ڪڏهن ڳاڙهو گهوٽ ڪڏهن مڙ مقامن ۾ واريء سندا گهوٽ ڏيهه ڏيندين ڪيترا. ڪروڙين سال گذري ويا، سج پراڻو نه ٿيو آ. سهڻي نبي جو دين به 1441. سال گذري ويا پراڻو نه ٿيو آ. سج ڪلهه به هو، سج اڄ به آهي، سج قيامت تائين رهندو. ٻڌي ڇڏ آخري تشبيهه، سج ڪلهه به هو، سج اڄ به آهي، سج قيامت تائين رهندو. سهڻي مصطفيٰ جو دين قرآن نبوت ڪلهه به هو، اڄ به آهي، قيامت تائين حضور جو دين ۽ نبوت رهندي. رب توهان اسان جو حامي و ناصر وما توفيقي الا بالله.